بسم الله الرحمن الرحیم بندات به الله پاکی ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کی. یا ایها المزمل، ای پوشاک پردیوک. وحدی که آیات نازل بیتن آوهدا پیغمبر علیه الصلاة والسلام یه چادری پرداتگد همیشه همی گوشک بید که ای چادر، ای پوشاک پردیوک. قم اللیل الا قلیلا، شپان پادا بل باز کم په الله یاد واسطا. نصفه ام انقص منه قلیلا، آی نیما یا چه نیما کمی کمتر. او زد علیه ورتل القرآن ترتیلا، یا چیزی گیش بکن چه آیا و قرآن صاف صاف بوان. بزن لفظانی در کنگا چه دپا صافا صاف و گنگیشینگا اشیا ترتیل گوشند. انا سنلقی علیک قولا ثقیلا، بیشک زیت ماتی سرا یر کنین گرانیم باری. بزن چه یه گرانیم بارا مراد قرآنین که ما قرآنت پتو دیمده ای پیغمبر علیه الصلاة والسلام. قرآن پتو نازل کنه چه گرانی بارا مراد کلام الله ہیں. ان ناشئة الليل هي اشد وطئا واقوم قیلا، بیشک شب پادایک باز شرند باز جوانند. فنفس لگت کنگا، فنفس لگام کنگا و تچکترین په حبر و وانگا. فهمشا که شپان پهکی محلوک وابند تو یی وحد قرآن وانگ چه آیی مانی و راز و اسراران قرآن ایک زبر دل نندند. و یی وحد وانگا یک عجیبی لذتی هستن شپ قرآن وانگا. روچا مردم گرفتارن کارباران و تیگان گیش نبید. ان لك في النحار سبحا طویلا، بیشک روچا تی کاربار سک دراجند. وذكر اسم ربك وتبتل الیه تبتیلا، یاد بکن ناماوتی پروردگار ہے و پهکا پهک و تا بگیشین پا آیه یاد واسطا. بزا عبادت و بندگی وحدا و تا پهک همین نیمگا دلگوش بکن و چه دنیای و تا پهک بسند. سبحان الله. هر چیزی که پیغمبر علیه السلام حکم دیگ بیتا، پیغمبر علیه السلام امت هم مرادند. اذا الله فرماین تگه که ما قرآن که گرانی باری تیسرا دیمیده نازل کنگ بید، اذا امت هم مراده قرآن هم مروچی گرانی باری پا ما که ما را یه گرانی بار هم باید که ما قدری بزان کلام الله مجیدگا و آیا بوانن و آیا سرا عمل بکنیم. رب المشرق والمغرب لا اله الا هو فاتخذه وکیلا. رب انت واجه انت رو درات کن رو برکته نیست دیگه معبود بر حق بید آیی. لا اله الا هو فاتخذه وکیلا، و تکارا همایی سپرد بکن. واصبر على ما یقولون وحجرهم حجرا جمیلا، و صبر بکن به سگ هرچی که آگوشند و ویل بکن آیا تامدارین ویل کنگی. ذرنی والمکذبین اولی النعمت ومهلهم قلیلا، و بل منا گندروگ بند کنوکان که واجهند مال و دولتانی و آیا موه و فرصتی بده کمی. ان لدینا انکالا و جحیما، بیشک میگورا جیل هست و آس. جحیم آس جهنم گوشن. و طعاما ذا قصة و عذابا علیما، و ورک
و طعاما ذا قصة و عذابا علیما و ورگ گتا گروکین و عذاب تورینوکی بزن گوته تها گیر کنن تو پسند نه که درکاین تو نه که جهلاد روان هنچین گوتا گروکین ورگند يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا هما روچا که جنبید زمین و کوه و بن کوه جنپانا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا بیشک ما دیم داد شما نیمگا مزن شان رسولی صلی الله علیه و سلم سبحان الله مزن شانی رسولی ما شما نیمگا دیم داد که گواهی دیوکند شاهدی دیوکند شما سرا شاهدا علیکم کما ارسلنا الى فرعون رسولا همی پیما که من دیم داد تگت فرعون نیمگا رسولی بزن قیامت روچا پیغمبر شما عملانی گواهی دن شاهدی دن که شما چیه کتگ و چیه نکتگ فعصا فرعون الرسول فاخذناه اخذا وبیلا گوڑا نافرمانی کت فرعونا و تی رسول گوڑا ما گرفتار کتن پحکین گرفتار کنگی فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا نشما چون رکت کنید فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا سبحان الله نشما چون رکت کنید اگر شما ممنت و کفر بکنید چه همار روچا يوما يجعل الولدان شيبا چه همه روچا که گوندینا پیر کند سبحان الله پیر بند کودک چه بیما کمپترن نوجوان سبحان الله چه روچه ترسا باز گیمارین جنین و چوکان دور دیند باز نوجوان پیر بند کمپترند کمپ جنند سبحان الله روچ آخرت محشر روچ هنچین سکین روچی السماء منفطر به کان وعده مفعولا که آزمان روچا ترک ترک بیت السماء منفطر به کان وعده مفعولا که آزمان روچا ترک ترک بیت الله ای واده بزام بیت تگینی الله جل جلاله ما را و شما را درست امت پیغمبر علیه السلام سکین روچا ود کمک و مدد باد ود میگوش می کارساز باد ان هذه تذکره فمن شاء اتخذ الى ربه سبیلا بیشک یہ بلاهی سوج و پنتی نو هر کس که بلوٹید آوتی پروردگار کشکا و راها راستینا بزیرید إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فطاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن بشكل پروردگار ذات که تو وشته شب دو بحر نزدیکا و آیه نیما و آیه سیکا و یک طولی چتی همراها و الله اندازه کن شب روچا والله يقدر الليل والنهار و الله اندازه کن شب روچا علم ان لن تحصوا فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن آیه ذات که شما ایشی تمام کت آیی ذات که شما ایشی تمام کت نکنید گرا آیی الله بزام مهربانی کت شما سرا فتاب علیکم فقرؤوا ما تیسر من القرآن الله مهربانی کت شما سرا نو بوانید هرچی که آسان بلگید که قرآن
علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله. الله زاند که چه شما لحظی نادراه بید و آدگه تر و تاب کنه مزمین سرا که شوهاز کنه الله مهربانیا و دیگه لحظی جنگ کنه ما الله راها و آخرون یقاتلون فی سبیل الله و دیگه لحظی جنگ کنه ما الله راها. فقرأوا ما تيسر منه واقيموا الصلاة وآتوا الزكاة واقرضوا الله قرضا حسنا. نبوانت هرچی که آسان ببید چه قرآن و برجاه بدارید نمازا و زکات در کنید و الله وام بدید و اقرضوا الله قرضا حسنا و الله وام بدید جوانین و شرین وامی بزن خیرات بکنید و نیکی مردم پا وام هم کمک بکنید. یه گوشهگان شما وامند الله سرایند و الله شما را ایشانی مزا زبر دند. و ما تقدموا لانفسكم من خیر تجدوه عند الله هو خیرا و اعظم اجرا. و هرچی که شما نیکی دین بدهید به وطا گندید آیا الله گورا که جوانترین تو شرطرین تو مسترین مز الله و بخشش بلوتید و استغفر الله و بخشش بلوتید چه الله ان الله غفور رحیم بیشک الله مزنی بخشوک و مزنی مهربانی. صدق الله العظیم.